الصبح بدا من طالعته والليل دجى من وفرته هي نور سهر اور شب کی رونق زلفوں سے اللہ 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 كنز الكرم مولى النعم هادي الأمم لشريعته نعمتك خزينة ہے مولا گنجینہ رحمت ہے آقا ہادی ہے تمام امت کے اور راہنما ہے شریعت کے اللہ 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 سعتی شجر نطق الحجر شق القمر بإشارة